سڀ کان پهريان اهم خبر اوهان سان شيئر ڪندا هلون. ڪراچي کان peoples party chairman Bilawal Bhutto Zardari ۽ M P A Faryal Talpur سان پي پي اڳواڻن جي ملاقات ٿي آهي. بلاول ڀٽو زرداري ۽ فريال ٽالپر سان نثار احمد کوڙو، وقار مهدي ۽ نعمان اسلام شيخ بلاول هائوس ۾ ملاقات ڪئي آهي. ملاقات دوران ڪراچي سميت سنڌ ۾ ٿيندڙ ضمني مڪاني چونڊن ۾ پي پي جي ڪاميابي بابت بريفنگ ڏني وئي آهي. بلاول ڀٽو زرداري سان صوبائي وزير سيد ناصر حسين شاهه ملاقات ڪئي آهي ۽ کاتي جي ڪارڪردگي بابت بريفنگ ڏني آهي. بلاول ڀٽو زرداري سان صوبائي وزير ڄام اڪرام الله ڌاريجو ملاقات ڪري پنهنجي کاتي جي ڪارڪردگي کان آگاهه ڪيو آهي. اهم خبر آهي اوهان سان هڪ ڀيرو ٻيهر شيئر ڪندا هلون ڪراچي کان peoples party chairman Bilawal Bhutto Zardari ۽ M P A Faryal Talpur سان پي پي اڳواڻن جي ملاقات ٿي آهي. بلاول ڀٽو زرداري ۽ فريال ٽالپر سان نثار احمد کوڙو، وقار مهدي ۽ نعمان اسلام شيخ بلاول هائوس ۾ ملاقات ڪئي آهي. ملاقات دوران ڪراچي سميت سنڌ ۾ ٿيندڙ ضمني مڪاني چونڊن ۾ پي پي جي ڪاميابي بابت بريفنگ ڏني وئي آهي. بلاول ڀٽو زرداري سان صوبائي وزير سيد ناصر حسين شاهه ملاقات ڪئي ۽ کاتي جي ڪارڪردگي بابت بريفنگ ڏني آهي. بلاول ڀٽو زرداري سان صوبائي وزير ڄام اڪرام الله ڌاريجو ملاقات ڪري پنهنجي کاتي جي ڪارڪردگي کان آگاهه ڪيو آهي.